بیان کنو جمیل بلوچ. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مرچی کے موضوع میں دوستاں نماز بارے ہیں. چیا بازی مسلمان نماز کو کمی کن گئی انچے ہستے مسلمان چوکا نام مسلمانیاں بلے نماز نہ کننتے وہ انچے ہستے اگر نماز کننتے نمازوں سے ٹیمبا نہ کنا وہ انچے مردوں ہستے اگر نماز کننتے آوتی لوگا نماز کنا نماز آئین سر فرض ہے کہ جماعت بھی کننتے آوتی لوگا نماز کنا چیا واضح مردوں مسلمان نماز کمی کن گئی آ نظام انتے نماز اہمیت چیئے دین اسلام تو کا دین اسلام نماز چی اہمیت داتا وہ مردوں کے نماز کنتے آئیے چی رسیدتے آچی چیز حاصل کنتے دنیا و آخرت ہوتی نماز آنگو سیمی آ مردوں کے نماز نکا آئیے حکم چی دین اسلام کافری اگر مسلمانی اے صحیح قسمہ مادر کنی اولی قسم کی اہمیت ہستے نماز دین اسلام تو کا دومی قسم آ مردم کے نماز کا یہ چی رسیتی چی حاصل کا نماز سمارا چیاں سیمی قسم آ مردم کے نماز نہ کا کافری اگر مسلمانی این چیزیں مرچی موزانی انشاءاللہ. اولی چیز نماز چی اہمیت ہے دین اسلام نماز چی اہمیت داتا مشمدی حدیث پیش کنا اللہ تبارک و تعالی آیاتا پیش کنا شما اشان چیز آنے کی چی اہمیت ہستی نماز دین اسلام تو کا. اولی چیز حدیث ابن عمر رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال بنی الاسلام على 5 شهادة ان لا اله الا الله وان محمدا رسول الله واقام الصلاة وايتاء الزكاة وصوم رمضان وحج البيت. روایت کتا امام مسلمہ فرمائنی تھے نبی صلی اللہ علیہ وسلم گشت دین اسلام بندگ بیتا پانچ چیز سرا دین اسلام میں بنیاد پنچا امشا کے رکن گشک بھی اے نبی صلی اللہ علیہ وسلم مارا پورا ایک مثالی دے گئے گشت دین اسلام میں پنچی بنیاداں پنچی فادگاں دین اسلام ہے انہیں ماگا شمار مثالی بھی دیا منشی کرسی منشی سرا نشتے گئے چار پادگی سرا بندگ بیتا اسی میں یہ پادگی چست بکنے اشتی ہوتی جا گیا نہ اشتی نا ایک کرسی بڑا کمی کرسی بیتے پورا ہی نبی امی ڈولا اگر مسلمان ہی پنچین چیزاں چیئے چیزیں کمی بکا آئیے دین اسلام پورا نبی اے پنچین چیزاں چیئے کہ ہمشی نماز فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم وَإِقَامِ الصَّلَاةِ نماز یک رکن دین اسلام نماز یک بنیادی دین اسلام ہے. آ مردم کے نماز نہ کا یہ دین پورا نبی. اور دیکھیں ایک حدیث یہ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم الصلاة عمود الدین گوشتے نماز دین عمود ہے. عمود چیئے وہ چیزیں ہو سکتی عمود انہیں اگر تو تنبوی نہ بندے میں داری تو کا کہتے ہیں بلوچی اپشن کی لابدار ہاں تم ازانے بلوچی چوک کے امی لابدار اگر تو لوٹے تنبوی بندے بغیر ادارہ نہ اشتی تنبو صحیح ہے کہنا اگر تو لوٹے تنبوی بندے بغیر ادارہ اشتی نہ اشتی امی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم مثال داتا اس نے مردم دین کدی بھی نہ اشتی بغیر نماز کیا نماز مردم عمود دین ہے. اگر یہ نماز سے موجود نبی تی دین ثابت نبی تی دین نہ اشتی بغیر نماز آ مردم کے نماز نیستے آئیے دین قائم نبی امی ڈولا کے تنبو قائم نبی تے بغیر ادارہ. اور دومی چیز سجی عبادت دین اسلام ہے زکاة روچگی حج ارچ رکنی ہستے ارچ عبادتی ہستے دین اسلام ہے. اثر زمیننا امر دیل بکتا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی جبریل ای سر نازل کتا آئیے سجی امر داتگان دین اسلام ہے مگر نماز کدی کجا فرض کنک بتا حتمی آسمانا اللہ تبارک و تعالی
نماز میں امت سرا فرض کتا اما شفی کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج برک بتا اللہ تبارک و تعالی ملاقات کتا اما شفا میں سرا فرض کنک بتا نماز گوڑا اللہ تبارک و تعالی نماز یکی عبادت کہ آسمان فرض کنک بتا میں سرا اللہ تبارک و تعالی برکتا میں نبی صلی اللہ علیہ وسلم کو بغیر واسطہ بغیر جبریلا انچو کہ موسیٰ کلیم اللہ بتا اللہ کو برکتا بغیر جبریلا میں نبی صلی اللہ علیہ وسلم اللہ کو تبارک و تعالی مخاطبہ کتا حتمی آسمان بتا اما شفی فرض کتا اللہ تبارک و تعالی میں امت سرا نماز تنچو نماز بتا انجا نماز فرض کنک بتا میں امت سرا گوڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم وحدی کے چارمی آسمانات کا ملاقات کتا نبی موسیٰ گشتا برو اللہ تبارک و تعالی کرا کمی بلوٹ تی امت ایک ضعیف امت پنجا نماز کو تنکا روچے راستی گشتا ماننی پنچ نماز نہ کن گئی پنجا نماز نہ پنچی نماز ماننی نہ کن گئی نبی موسیٰ گشتا منچی ما پیغمبریاں موتی امت دیتا منزانا تی امت پنجا نماز کو تنکنا امی ڈولا نبی کریم صلی اللہ علیہ وسلم شتا اللہ کرا کمی لوٹتا کہ نمازاں کم بکا منی امت سرا منی امت ضعیف امتی انچو نماز کو تنکا اللہ تبارک و تعالی نماز کم کنان کتگا دان کے پنچ نماز رستگا تو نماز پنچ کنے تی وسط لکک بھی پنجا نماز ثواب ایک اللہ تبارک و تعالی فضل و کرمی میں امت سرا ای میں نبی صلی اللہ علیہ وسلم میں برکتا میں نماز پنچ کنک بیتگا اگر میں نماز پنجا بھی بیتے نماز چی کتگا ہمیں پنچی نماز مرتی ما مردم نکنگے ہمیں پنچی نماز مرتی باز مسلمان نکنگے افسوس وہ صحیح میں چیز اولی جست قیامت روچہ بندہ ہے بیتی نماز ہے نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی اول ما يسأل عنه العبد اول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله رواية كتاب طبرانية وصحيح قرار داتا امام الالبانية حديث فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم آگرانی روچا قیامت روچا اترسونا کی روچا اولی جس طرح دیتے دی نماز ہے اولی نماز جس بھی بندیا اگر تو لوٹے زانے منی درہ عمال قبول بے گئے اللہ کر رہا گئننا وطی نماز بچا تو روچی پنچ ٹیمبا نماز کن گئے گئننا اما دولا کہ اللہ تبارک و تعالی ترہ گشتا وطی ٹیمبا تو نماز کن گئے گئننا اما دول کہ میں نبی صلی اللہ علیہ وسلم نماز کتا اگر تی نماز اما ڈولے کہ اللہ فرمائیتا نبی صلی اللہ علیہ وسلم سنتا اگر تی نماز قبول بیت اللہ کرا تبارک و تعالی گڑتی سجے عمال قبول با اگر تی نماز قبول نبی تے ہچ عمال قبول نبا اللہ کرا ارچ نیکی تو بکنے ہچ قبول نبی کہ بعضی مردم گشتے من اخلاق شر موتی مات پتان سر مہربانا ما غریبا صدقہ دیا تی ہچ قبول نبی ہچ تی قبول نبی تے قیامت روچا اگر تو نماز نہ کنے اولی جس طرح نماز بھی اگر تی نماز نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی قبول بھی تی سجے عمال قبول با اگر تی نماز قبول نبی تی عمال قبول نبا اور چارمی چیز نماز مردم سرا ہچ ڈولا ماں پہ نبی بچہ زکاة اگر ترا مال ہاں زکاة دے گا مال نہیں زکاة کرنی روچگے ڈولا اگر مردم سلامتی روچگی داری اگر بیماری زر دنتے روچگی بدلا اگر زر نہیں اس لیے معافی بھی حجہ می ڈولا مردمہ صحت شر نہیں زر ہستے روتے حج کا اگر بیماری اگر زر نہیں اس لیے حج یہ سر واجب نہیں نماز ہچ ڈولا مردمہ وہاں پہ نبی دا کی طرح تی ہوش ہستی طرح نماز کرنے گئے ارچ حالتا چیئے ما کدی اسپتال آنگا کسی زیارتا رویں ما جو استے کنی ان کے پلانی تو نماز کتا گشتے اننا موشی چیئے گشتے منی بہت پلیتا من دست نماز گت نکنا نماز سر ہچ ڈولا ماں پہ نبی اگر اشتاد کنے بوشت نماز بکا اگر اشتاد نہ کنے نندکانی حالتا نماز بکا اگر نشت نہ کنے وفسگے حالتا نماز بکا اگر دس نماز گفت کنے دس نماز بگر آفاگو نماز بکا اگر دس نماز گفت نہ کنے تیمم بکا ریکانگو اگر تیمم گفت کت نہ کنے امی حالتا نماز بکا اگر اتی دیمہ قبلہ کت کنے بکنے اگر کتی نہ کنے